لکي ٿو ته جن جا گهر ڊهي ويا سي چپ ڪيو ويٺا آهن، جن جو ڪجهه به نه ويو آهي سي ٿا رڙيون ڪن. خوش آهين چڱا ڀلا خير خوش آ ڀلا ادا بسم الله ابا بسم الله. ابا منٺار ڪهڙا حال آهي خوش آهين چڱا ڀلا خير الائي ڇا ابا منٺار جي خوش آهيو سائين لک بسم الله. اڙي سائين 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 سائين. اڙي سائين سائين. بسم الله اچو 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 ادا اچو ملو بسم الله. ابا خوش آهيو؟ ڳوٺ ڏي خير ٻچڙا ٻار خوش. ويو ويو. پاڻ ئي خوش آهيو، طبيعت صحت عافيت جو خير آ خوش آهيو صفا مزي ۾ مهربانيون الحمدلله. مال ٻچڙا سڀ خوش ٿيو بابا. ٻيو خير آ خوش آهيو سائين بسم الله خوش آهيو. خير ڪندو رب. سائين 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 جاني ڪا خوش خير واري خوش خير خوش خير. سائين لک سڄڻ خوش آهيو چڱا ڀلا جوڙ جماعت خير. خير آ خوش آهيو او بابلا. مڙئي پاسا سرڪو پراڻا ماڻهو، الله سائين جا لک احسان آهن. بس ڀيڻا هاڻي ڏٺوسون چهري جوانن جي. فرسٽ ڪلاس سائين، وڏي مهرباني توهان جي. پوء انهن سان ملڻ آياسون. الحمدلله الحمدلله. الله سائين ان جي ابا ٻيو خير آ منٺار خوش. سائين ڀلا ٻيو سڀ خير چڱا ڀلا جوڙ جماعت خير الحمدلله. سائين ڀلا ٻيو خير آ خوش. سائين ڀلا ٻيو خير آ خوش آهين چڱا ڀلا الحمدلله. استاد ٻيو خير آ خوش آهيو؟ خوش آهيو. روز الحمدلله. محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، محبتي ميڙي ڳوٺ ٻڌجي هيڪڙو، تني جي ويڙهي پاڻ ايندو بادشاهه. ابا محبتون. بيشڪ سائين بيشڪ سائين، وڏڙن واريون ڪچهريون جيڪي آهن سي ته سبحان الله آهن. الحمدلله. الله سائين جا لک احسان آهن جو توهان جون ڪچهريون. اسان جي سنڌ جي حقيقت هيء ثقافت به آهي هڪڙي، ڪچهريون محفلون اهي پراڻي دور کان وٺي آ، جهڙن وڏڙن وٽون اسان ٻڌو ته اها ڪچهريون محفلون ميڙا اهي هلندا رهندا آهن. ها محبتي ميڙا. محبتون به آهي اهو ڪجهه نه آهي، ماڻهن کي پيار ۽ محبت ۽ امن جو پيغام ڏيڻ. ماڻهو محبت مان سمجهندا ئي ڪونه. سمجهندا. بيشڪ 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 حقيقت آ. ڪي ڳجهارتون ڪي ڏور ڪي بيت ڏيندا ها اڳي وڏا، پر هاڻي ابا ڪجهه گهٽجي پيا. ها ابا. الله سائين ڪندو بس وري وري انهن جا شروعات ڪي ڪيون ٿا واچ هن هلندي ڪم جي پئي. انشاء الله محبتون وڌايون ٿا، وڌنديون محبتون محبتون انشاء الله. ۽ هي جهان محبتن جي ڪري ئي هليو آ، سڄي دنيا جيڪا ٺهي محبت تي آ. محبت محبت برابر. عشق ۽ محبت سان ٺهي آ. ڏسو نه اسان جي عمر حقيقت ۾ ته وڏي ٿي وئي آ، برابر. 82 83 سال.